صبح سویرے ول میں جیویں دکان تے آیا، دکان تے آیا تے ول میں ایویں دکان کھولی ہے، صفائی ستھرائی کر تے میں ایویں کھڑم، بھائی دی آ ڳئی کال، انہیں آکھے جی اڄ ڄلݨے شادی تے۔ ول اساں ایویں موٹر سائیکل چھک کیتی تے ٹنو ٹن اساں موٹر سائیکل سپیڈ اچ اساں کیتی ویندے سے۔ اڳوں پھاٹک ہئی بند، پھاٹک ول تہاکوں پتہ تہاݙا بھرا جیں ویلے وی شہر ونڄے، جتھاں ونڄے، پھاٹک بند ہوندے، ٹرین دا انتظار ساکوں کرݨا پئے ویندے۔ ول اساں ٹرین دا انتظار کیتے سے، ٹرین وی سامݨے آ چکی ہے۔ تے اساں ویندے پئے اڄ شادی تے، کتھاں ویندے پئے؟ اساں ویندے پئے بہاولپور۔ بہاولپور شادی تے ویندے پئے۔ جنہاں حالی تک وی ساݙے چینل منہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا سبسکرائب، لائک، شیئر، ول کرینے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ کافی سفر کرݨ دے بعد ول اساں پہنچ آئے اپݨے پیارے شہر لودھراں دے وچ۔ تمام لودھراں والوں کوں لو you تھی ڳیا۔ لودھراں پہنچے ول اساں آوے بازار دے وچ، تہاکوں پتہ شادی تے ویندے پئے سے، ول اتھوں شادی دا گفٹ اساں کے اپݨے شہر لودھراں دے وچوں گھدی ونڄوں۔ بہاولپور دا ول ساکوں پتہ کائنی، چلو اتھوں اپݨے شہر لودھراں دے وچوں گفٹ گھن گھننے ہیں شادی واسطے، دولہے واسطے۔ اتھوں اساں پیارا جیہاں ہک گفٹ بݨویندے پئے ہیں۔ ول اتھاں کن اے تھوڑیاں گھڑیاں دے سامݨے پئے نے، گھڑیاں گھنسوں، کوئی گھڑی ہک ادھی دولہے واسطے، ول اے سہرا گھنسوں۔ ایندے بعد ول اساں اے ہک کارڈ بݨویندے پئے ہیں، ایندے وچ سلامی گھوٹ واسطے، جیڑھا نا دولہے واسطے سلامی دے پیسے وچ سٹ کے پیک کر کے، تاکہ خوبصورت ہک پیکٹ بݨ ونڄے۔ اوندے بعد ول اساں اتھوں روانہ تھیسوں اپݨے شہر لودھراں چوں۔ اتھوں اساں سامان سارا اوکے کر گھدے لودھراں اپݨے پیارے شہر چوں۔ اساں ول اتھوں روانہ تھیندے پئے ہیں اپݨے شہر لودھراں دے وچوں۔ سدھا ویسوں ہݨ بہاولپور۔ بہاولپور پہنچ کے شادی دا تہاکوں اڄ بہت مزیدار ویو ݙکھیندا پیاں۔ اے صرف اور صرف سارے لودھراں والے بھراواں دیاں محبتاں ہن کہ اساں لودھراں آنے ہیں، ساکوں بڑی عزت ݙیندن۔ ایندے بعد ول ساکوں اڳوں دوست آ ویندے، ساکوں گھنݨ واسطے اساں کوں کال کیتی ہے تے او ساکوں پک اپ کرݨ آ ڳئے۔ ول ایندے کٹھے اساں تھی وینے ہیں کیونکہ ساکوں رستے دا پتہ کائنی۔ ول ایندے کٹھے ساکوں اے اڳوں اڳوں تے اساں ایندے پچھوں پچھوں ول اساں وینے ہیں شادی والے گھر۔ تے اے سامݨے تساں ݙیکھ سڳدے وے، اساں ہݨ اس ٹائم پہنچ آئے ہیں آدھاوان پل دے، ٹول پلازے دے بالکل ہی قریب۔ تے بس ایویں جلدی جلدی موٹر سائیکل کوں چھکی وینے، کیونکہ اساں تھی ڳیا سے، کافی لیٹ تھی ڳیا سے، ساکوں کال صبح سویر دی آئی ہے، لیکن سفر دی وجہ ہی ول اساں، کیونکہ کجھ ٹائم اساں لودھراں دے وچ وی اساں ٹائم سپینڈ کیتے سے۔ لودھراں کافی دیر ودے رہ ڳئے، کوئی دوستاں کوں ملݨا ہا، انہاں کوں ملے ہیں، ول گفٹ تے پیک شیک کروینے، بڑا ٹائم لڳ ڳئے ساکوں لودھراں۔ ول اساں لودھراں چوں بس ایویں ہݨ ویندے پئے ہیں، دوست بار بار کال کریندا کھڑا ہئی بھئی جلدی آؤ، جلدی آؤ۔ ول اساں ایویں پہنچ وینے ہیں۔ سدھا ایویں ٹاپو ٹاپ لودھراں موٹر سائیکل کوں چھکی وینا۔ اڄ میں ایویں بھرا تہاݙا کیونکہ لیٹ تاں اونویں تھی ڳئے ہیں۔ الحمدللہ جی، خیر خیریت نال پہنچے ہیں بہاولپور شہر دے وچ۔ تے تمام بہاولپور والیاں کوں لو you تھی ڳیا۔ تے اساں آ چکے ہیں اس ٹائم شادی والے دے گھر، بالکل ہی قریب پہنچ چکے ہیں۔ تے سب توں پہلے اساں اتھاں موٹر سائیکل لیسوں پارکنگ وچ، تے سامݨے روٹی دا انتظام وی اتھاں تھیندا پئے ماشاءاللہ۔ تے اتھاں موٹر سائیکلاں دی پارکنگ لڳی کھڑی ہے جناب، تے اساں وی اتھاں موٹر سائیکل اپݨے کوں پارک لا تے ول سدھا ڄلدے ہیں۔ اتھاں دوست سامݨے سارے کٹھے تھی ڳئے، اتھاں دوستاں کوں میل ملاپ کرینے۔ تے ایندے بعد ول ڄلدے ہیں سدھا اندر ڄلدے ہیں، کیونکہ گرمی تہاکوں پتہ ہے اتنی زیادہ گرمی ہے، شدید گرمی دے وچ ول وی اساں ٹائم کڈھے سے، ٹائم کڈھ تے ول تہاکوں پتہ ہے یاراں دوستاں دی ول خوشی ہووے تے اوندے وچ شریک بندہ نہ تھیوے تے تھی نہیں سڳدا۔ ول اساں آ وینے اندر، اندر سامݨے کھاݨا سی لڳا پئے ٹیبلاں دے اتے۔ تے پہلے میں کہ دوستاں کوں اے وی چلو ایویں ݙکھائی ڄلاں، کیونکہ اساں اتھوں گزردے پئے ہاسے تے سامݨے ساکوں اے ماحول نظر آئے۔ تے میں کہ دوستاں نال اے وی شیئر کر کے، کیونکہ تہاکوں پتہ بھرا تہاݙا پہنچا ودے لیٹ، تے سامݨے انتظام انہاں دا پہلے تھوڑا جیہاں چل چکیا ہئی، ول اساں وی چلو آ ڳئے ہیں۔ باقی اللہ خیر کریسی، اساں پہنچے ہیں الحمدللہ، کیونکہ ول گرمی تہاکوں پتہ ہے اتنی ہے، ول اساں وی فٹافٹ ول ہݨ ویندے پئے ہیں۔ جو اساں ول ایں کمرے وچ اساں غلط تھی ڳیا ہاسے، ول اتھوں نکل کے اساں سدھے اور سدھے ویسوں ٻئی جگہ دے اتے۔ ساکوں دوست آکھے نہیں تساں اتھاں نہ آؤ، تے فلاݨی جگہ the location ݙتی سی بھئی تساں اتھاں آؤ۔ ول اساں اتھاں ویندے پئے ہیں جناب، اتھاں ڄلدے تہاکوں ہال ݙکھینے۔ اے سامݨے سی چیک کرو ہال، ماشاءاللہ فل بھریا پیا ہے ہال، کوئی جگہ کائنی اتھاں کن، بالکل ہی بالکل پیر رکھݨ دی جا کائنی ہئی، لیکن ول اساں ڄلدے ہیں پہلے دولہے صاحب کوں، اوندے نال دعا سلام کریسوں، تاکہ کیونکہ جگہ تہاکوں پتہ ہے کائنا، ول اساں اوکوں دعا سلام کرینے ہیں ڄلدے، کیونکہ اساں پہنچے ودے ہیں لیٹ۔ اے سامݨے سی دولہا صاحب ہے، ماشاءاللہ بھائی صاحب ہوری ملدے پن دولہے صاحب کوں۔ ماشاءاللہ اے سی انہاں دے کلاس فیلو وی ہن تے دوست وی ہن، بھائی وی ہن۔ ول ساکوں ہک کمرے دے وچ گھن آندن، اتھاں کن ساݙی سیٹنگ کرن، کیونکہ اتھاں جا ختم تھی ڳئے، تہاکوں پتہ ہے۔ ول سامݨے اے سی انتظار بھائی ٻیٹھے سامݨے، تے باقی وی دوست احباب سارے اتھاں کن کٹھے تھی کے ٻیٹھن۔ اے او لوگ ہیں اساں جیڑھے لیٹ تھی ڳئے ہیں جناب، کوئی ڳالھ نہیں، ول اے کھاݨا ساݙے اڳوں پیش کر ݙیندے سی، کھاݨا آ ویندے۔ کہیں دوست بھرا کھاوݨا ہووے جی بسم اللہ، ول کیونکہ اساں دا تہاکوں پتہ ہے ول شروع تھیندے پئے ہیں۔ تے اے سامݨے سی ساکوں کھاݨا لڳ ویندے۔ ماشاءاللہ نوید بھرا وی کافی اے گرمی دے وچ تہاکوں پتہ سفر کر تے آیا ودا ہے، نوید بھرا وی کھاندا پئے، باقی وی سارے دوست احباب کھاندے پن۔ اے سی کھاݨے دا انہاں دا مینیو ہے۔ ماشاءاللہ کیا ہی خوبصورت اور پیاری شادی دا انتظام انہاں کیتے۔ دا لو you تھی ڳیا تمام دوستاں نال جنہاں ساکوں ایں شادی تے انوائٹ کیتے ماشاءاللہ۔ ول ایندے بعد اساں کھاݨا کھا تے فری تھی وینے ہیں، تھوڑی جئی گپ شپ لینے ہیں، کیونکہ ول تہاکوں پتہ ہے روٹی کھاوݨ دے بعد ول تھوڑا جیہاں بوتل دا موڈ بݨ ویندے، ول بوتلاں چلݨ پئے ویندن۔ بس ول ڈرنکنگ تھوڑی جئی کر کے تے ول ایندے بعد ول ڄلدے ہیں دولہے صاحب کول واپسی۔ اوکوں مالا شالا جیڑھا گفٹ گھدی ودے ہاسے، او وی ݙینے ہیں۔ ماشاءاللہ بھائی صاحب ہوریں اوکوں مالا پویندے پن دولہے صاحب کوں۔ تے کیا ہی بات ہے سئیں، خوشی دا اے ہک جیڑھا لمحہ ہوندے خوشی دا، اے ٻہوں خوبصورت لمحہ ہوندے۔ تہاکوں پتہ ہے کہیں دی خوشی دے وچ شریک تھیوݨا سب توں وݙی خوشی ایہا ہوندی ہے۔ باقی اے ساݙے لمحات جیڑھے ہن، بہت ہی اچھے لمحات گزرن۔ اے دولہے صاحب دی خوشی وی تساں چیک کر سڳدے وے، ماشاءاللہ سئیں کیا ہی بات ہے۔ ول سئیں اساں مل جل کے گفٹ ݙے کے ول ایندے بعد اساں روانہ تھیسوں واپسی والے پاسے۔ ول اے سامݨے اتھوں روانہ تھیندے پئے سے، ماشاءاللہ مارکا ساری عوام کھا پی کے چلی ڳئی ہے۔ ہݨ ݙیکھو بالکل ہال خالی تھیا پئے۔ ول اساں جیویں ونڄݨ دی کوشش کیتی، دولہے صاحب نے آکھیا نہیں جی تساں ٻہسو۔ ول کافی دیر انہاں نال سئیں گپ شپ چلدی پئی، اتھاں گپ شپ کیتی سے کافی دیر، ماشاءاللہ انہاں کول ٻیٹھے رہ ڳئے۔ ول اوندے بعد روانہ تھئے تے ساݙا موٹر سائیکل دا تھی ڳیا نقصان، تھوڑا جیہاں پنچر تھی ڳیا گرمی دی وجہ، تہاکوں پتہ گرمی اتنی ہے۔ ول اساں روانہ تھی وینے گھر والے پاسے۔ امید ہے دوستو اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی تاں چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔